أرست زينة لعلي حموشت مئتين سلاسان شحكون تال زمنا ودقعين حرستوت كم زكا فافلة إجنسي حبرت سرح محبرات تقرأ فليتم هاجر لخاك أنا من قح يسبو مانيفاكتشرينج إندستري تقرأي أب كتما مقالة كم زي سالت تقليتم روسيان يوكرين نفس وكفن 309 أسرات وتادرات سيفيلات كمز فتحة تحبيرهم سلام كرات تملكتنا نسعى زتدالو زيناتات حزنا قريبنا لنا مس ملو زينا أنا هاي سلاسي جبر ميكائيل نزينا نمر حقوق صنحية كمون بملكة قانقو عالم صحيح حقوس حبيرناكم كنت صنحنا كمتنا كل جزء حصرت زيناتات كنجمرينا لوام جبر كده عندما حصرت زيناتات كتقربنا سلام تعنا هابلي كم يصنحكم خبركم تملكتنا الساعات زمرزنا يوم حاصرت زيناتات ناباهم كنبلينا مكتالكم ايفلينا من محدار كتما مايجون حدميتن سوسان سلستن مناسين منبر زخون مريت بعجا خمس عدله افليتو 140 كاري متر مريت صفحاتو نمنبر زوع المريت تعدلوا مناسي ناي بزح غزي زنبره حتوم بمملاسو بحتا خمس فطرلهم تزاريبهم منبر استعدلوا مناسي اب 2011 عام تمرت كوهابو تحاسبو بمخنيات كورونا سعيبون بجونسايداو كينات كيتوهابو استرفو كم زخونو من محدار كتما مايجو غليصو حلافي السفر منغستاوا اغلغلوت مكتل كنتيوان كتما مايجو ويزرو صغابا كبده تطقامنت منئسي نمرغغاص حافته جنت اتا كتما اب كمت بمئتاو يسرح كم زلو غليصن افو غباي بيت مخر كتما مايجو ممر حافتو مالداي بغدኦም 338 مناسي بسلاماو منقد حتኦም النقربو خمز مصون نميتن سوسان سلستن بعجا خمز وهابون اتم استرفو دما ابز قصل كمز وهابو بريهم كم صبصاب قدايات كوميونيكيشن كتما مايجو يونيفرسيتي عدغرات حدغا كوچنيل نمكلخالن مقصارن مساوش تعدن وصاءن زركبو العلو تكالات تمرتي تواديدو يسرح كم زلو اب يونيفرسيتي عدغرات دايركتوريت انستيتيوت بلس ايت يوحنس ገብረ እግዚአብሔር حبيرو ابيرو حرشان حافت تفطرون تግራይ دايركتوريت مكلخالن مقصارن اصوات بالعتن كوارنتينن ايت مبرحتهم ገብረ ኪዳን وحس زخونه لمعات بلس نخهلو سميا اتا عودي حارستوتن تواديدهم كسرحو يغبا إلهم أفتا زبا حفشاو طقعات حاسخا بلس كوچنيل لعلى 4700 هكتار كم زخونن بسامنا بجون مقصالن دما لعلى 900 هكتار مكلخال تخايلو يكبل قدايات كوميونيكيشن زبا مبراق تግራይ ገሊጹ نامناي وصا زينان تنسجر روسيان يوكرين نفس وكفن 309 وتادرات سيفيلن كمز فتحا تغليصو اكلنا يتقدم خلته سمون لؤخاتن اب اسطنبول بقطتا تراخيبهم زتسمعوا كوينو كلتيوم 270 وتادراتن 120 سيفيليان سباتن اب دوب يوكرين بيلاروسن تلواويطهم كلتيوم وغنات حد شحن اسرات المفتاح زتسمعوا كوينهم اب زقصلو معلتات توساخ ملواط كم زهلو ارقاقيصهم منستر مكلخات روسيا اب قرب اوان اب استخايده وغ اب كبابي دوب كورسوك روسيا بيوكرين استمارو حاويسو وتادراتن سلمان سباتن اكال نايت ملواط مخانم ገሊጾም ፕሬዝዳንት ዩክሬን ቭላድሚር ዘለንስኪ ام محبراو መራኸቢታት ንዜጋታትና ናብ ዓድና ነምጾም ኣለና ኢሎም ኣለው ካፍቶም በዓርብ ዝተፈትሑ 397 እተን 3 ደቂ ኣንስትዮ ምዃነን ዝገልጹ እቶም ሰበስልጣን እቶም ወታደራት ድማ ካብ 2022 ኣትሒዞም ኣብ ቀይዲ ከም ዝጸንሑ ተሓቢሩ
ኣሜሪካ ኣብ ደቡብ ኮርያ ዝጸንሑ ብኣሽሓት ዝቁጸሩ ሰራዊታት ተውፅእ ከም ዘላ ፔንታጎን ጸብጺቡ እዚ ተግባር ንኣውሮፓውያን ኮነ ካልኦት መሓዙት ኣሜሪካ ሻቅሎት ፍጻመ ተባሂሉሎ ፕሬዚደንት ትራምፕ ሰራዊቶም ካብ ደቡብ ኮርያ ክሰሓብ ምግባሮም ኣብ ክፍለ ዓለም ኤስያ ንዘመናት ካብ ዝጸንሐ ርክብ ብዝተፈለየ መልክዑ ልዝብ ዝምድና ንምፍጣር ከም ዝኾነ ዝጠርጠሩ ነባር ቁጠባውን ወታደራውን መሓዙት ናብ ሻቅሎት ከም ዝኣተው ተሓቢሩ ጸብጻብ ፔንታጎን ከም ዘመላኽቶ ብትእዛዝ ኣሜሪካ ዛጊድ 4500 ሰራዊት ኣሜሪካ ካብ ደቡብ ኮርያ ከም ዝተሰሓቡን ሰሜን ኮርያ ንምክልኻል ዝጸንሐ ፖሊሲ ኣሜሪካ ዝቀየሰ እዩ ክብሉ ብዙሓት ይነቕፉ ከም ዘለው ፔንታጎን ጸብጺቡ ደረስ ብርሃነ ከም ዘዋደዶ ንሰዓት ዝመረጽናዮም ዜናታት ዛዚምና ንዋም ገብረ ኪዳን ምሳኹም ጸኒሐ ሰናይ ግዜ كرات ملكتنا لوام مسجنا حز دما بزرزرنا وزحرنا يوم زيناتات كنسجر تفتنت عصر تخلت كفلي تمهارو بيت مرتا هاتس يوهانس زحاشة وصيت ممصات انكيروم يصنعوا مهلاهم جليس أمالهم أستاذ شدشتم إتي تمهارو بيت مرتا هاتس يوهانس هاجراو فتنا كم زفت نور ممر إت بيت مرتي ممر رويل تصفاس لاسي أفليت أمالو هفتم جبر يوهانس توسخلو تفتنتي هاجراو فتنا تمهارو عصر تخلت كفلي بيت مرتا هاتس يوهانس كساب حزين ناس نعوز مصنعتهم يخلصوا مهلاهم حبيرهم نكون متينا زي مسحيزنا متينا وزنوعل قامشت كزانا نخد 10 ساعات و 10 ساعات كزانا نخد مالتي ورحي قارينا نيو لا مودا اقصنا اينا مالت نال حلفوا ماتريك فتناتات لوم حتوتات بمسرح انترانس اكزام قالني طياقيتات بفيديو لا سولار انا اللي تردى ان الرس دغنا فيديو لا راخو مالتي دلا فتنا صباوي استوسنا انت مست هايلايت منامن قدمي لا جميره انت مدغامي زلخ خزينا بروفايز ما مخاديو مالت زال لا غزي لمشفاني مكر لخي نحر حرف فوتيت موصي كمبيوتر ساينس ام اي جوين كغبري دلي تفتنتي هاجراو فتنا تمهارو استرفهم غزه اب مصنعات اتوكيروم نفتنا بسترغاغع منفس كدالو دما صويعهم انا المحاستي المكر مالت خز غزي بناي اينر كولي يخوني مالت ز كابلي منم لي حاس خمتايس حيس خمتاي لواص مالت منم لي فلط خمتايس خبدي اوز فتنا لو علو نعلو مچناقو يسترسنا مفتار عدل لسافحي انبيبخا بنعلخا عرس امنت حلكا كتاتل خلاص فتنا لولص يخون مالت استني كاريكلم است اول كاريكلم نخلتيو خم غير شوفنا خلتي عينت نخلتي عمت بنيوكو نابكره خسينا على تماريس الذي كاننا استخالو قاصنا نيوا بدم بغير خاصو الها ابزا دلاتكا غزي بدم بغير خبتاسق القايا متن مور افتو تريري سابجكت نامنت خزي انتحراف زو خبدكا سابجكت نحرت خوينا زلا غزي لمودا قبيدو نافت تخولو سابجكت بدم بغير خا نحرت صيرخا ياو لمحلاف قليلي مالتي ممهر روبيل تسفا سلاسر سممهر بيت مرتا هاتس يوهانس ابت بيت مرتي استا 600 تمهارو هاجراو فتنا كم زفتنو افليتوم باوي 600 تمهاراي نينا زي ناب هاجراو فتنا كأتو يقولنا تسويت نجورو لتمهارينا أيو زحشة وصيت كنا متسينا إلا إنا نسعر زلنا بابي 10 ساعات زاكل كفتي يلا يبررنا تمهاريا وقتي خدك هلا يخوين نتركبت له ونجوز مصحف تعيش خيد أو هالنا ون أو ديجيتال يبررني أنا أيو نسوون تمهاريا ون أوفتي ديجيتال يبرراتيو بدن بكمبيوتراتيو تموزلو مصحفتي كلهم أو نخدك ون نجبر لنا أنا تمبلك على أك عندنا وسمون مران ترادارينا ونكسبوز هون ناي كتتلن دغافنا تغبر زمصايو رسم ممهر رويل تسفا سلاسه تمهارو 12 كفلي ناب يونيفرسيتي زاتو نطب كمصو ممهرانن ولدن كحجزو صويعهم كافتا بيت تمرت موصيو ابي وعللو انت عينت كتتل كغبر كللو وزي بدنبي اولدون مكتتال يدلي ممهرون دق يوم حاط يوم زي المنفس كحدر كللو تتمهارايون صباح نغو درجه خلاص موصار زي كونس أنا أنت تمهيرت صباح نقول تركها هاجريه إلو بعلو أمون فسخ بللو ببي حلفنا نازل لنا درجات تازه حزنا يا سرحنا أصفنا نود خوينا نجد إحنا انتهينا نخون زلنا كل عوت أو دمر عوت وسيتنا نركز زلنا مالتي أمن سي تقرت غيركا مسرحن تساتفون عقم مناسي محيالن نصواح زي بحال ورأي تبايلم كاب استفالالي كوابتات تግራይ ዝተወክሉ مناسي أب سلام نصتانا ملكيتهم وعلى ساليت أمالو توسخ لنا
ب1996 ዓመተ ምህረት ብብርካ ሃገር ኣብ ዝወፀ ፖሊስ መናሰይ ኣብ ልምዓትን ሰላምን ኣብ ምዕቃብ ተፈጥሮን መንነትን ፖሊስን ህንፀት ዲሞክራሲን ኣብ ዕቤት ቁጠባን ዝለዓለ ግደ ክጻወት ዝግብኦ መንእሰይ እዩ ዝብል ነይሩ ዝበሉ ሓላፊ ቢሮ ጉዳይ መናሰይ ኣይተ ሓድሽ ስባጋደስ ተዓቢ ጸገም መንእሰይ ዘይሳተፈ ጸገም መናሰይ ንምፍታሕ ምንቅስቃስ እዩ ስለዚ ብዛዕባ መናሰይ ብመናሰይ ክስራሕ ምግባርን ዕድል እንትወሃብን እዩ እቲ መፍትሒ ዝረክብ ኢሎም መንእሰይ ተሳታፊ ይኮነን ኣፍታናይ ባዕሉ ጸገም ባዕሉ ይሳተፍ ምችው ባይታ ኣይተፈጠረሉ ባው ናይ መናሰይ ጸገም ኣብ ናይ ባዕሉ ጉዳይ ባዕሉ ዘይውስን ምዃኑ ናይ ውሳነ ኣካል ብዘይ ምዃኑ ብዙሕ ግዜ ገለልተኝነት ይስምዑ ተደፋእኹ እየ ዝተገለልኩ እየ ኢሉ ይስምዑ ማለት እዩ እዙይ ናብ ማእኸል እንፅና ባዕሉ ተሳታፋይ ባዕሉ ዋና ገርናዮ ምችው ባይታ ፈጢርናሉ ኣብ ባዕሉ ዘሎ ሓደሽቲ ሓሳባት ሓደሽቲ ዓቕምታት ተጠቒምና ባዕሉ ክመርሓ ባዕሉ ክውስን ዘኽእል ኩነታት እንተፈጢርና ትናይ መናሰይ ዓቕሚ ዓዲ ብሓፃር ግዜ ክልውጥ ዝኽእል ዓቕሚ እዩ ዘሎ ንመንእሰይ ዝወሃብ ትኹረት ድሩት ዝበሉ ተሳተፍቲ ተዋዕላ ዝኾኑ መናእሰይ ብወገኖም መንግስቲ ይኹን ዝምልከቶም ኣካላት ኣብ ፖሊሲኦምን ስትራቴጂኦምን ቅድሚያ ንመንእሰይ ሂቦም ክሰርሑ ይግባእ ኢሎም መንእሰይ እዚ ትግራይ ዓደይ ኢሉ እንዳደረፈ ትግራይ ዓደይ ኢሉ እናተዛረበ እንዳፈከረን ድሽካን ብሬንን ዝተኩስ ነበረ ምስተያየቱ ጠያየቱ ከይወጾ ፈቆደ ሊብያ ፈቆደ ስዑዲ ሸፋቲኦም ጻወቶ ኣሲሮም ማለት እዩ ግን እኮ ዓዳት ኮኖ ከልመዕላ ከብለላ ሓርሰላ ነግደላ ኢሉ ዝዋገላ ዝነበረ ዝዓድ እዚያ ንምንታይ እንድሕሪልካ ዋላት ድሕሪ ኩናት ድሕሪ ትውዕል ኳስ መንእሰይ ትኹረት ዝተገበረ ፖሊስን ስትራቴጂን ይነበረን ማለት እዩ ኣብዚ ለለና ጸገምና ንኽገልጽ ዝዕድል ዝብል ተፈጠረና ብጣዕሚ ከምስግን ደሊ መንግስቲ ኮስቶም ዝግብኦ ነገራት ነው ባየ ሓደ ንመናእሰይ ዕድል መሃብ ዕድል ክብንዮን መናእሰይ ምክንያቱም መናእሰይና ሓስ ሰዓት ተስፋ ቆረጸሉ ሰዓት ጎደና ለወደቀልና ዓድማትን ኣብ ለይተደለ ጎንጽታትን በጽሕለለ መንእሰይ ሕሳት ክራይ ለለወለ መንእሰይ እና ስለዚህ መንግስት ኮስተለሎ ሓደ ንመንእሰይ ዕድል ክህብንየዎ ታግበረሎ እንድሕሪልካኒ ቁጽር ሓደ ዝዓዲ እዚ ክቕጽል ዓዲ ክኸውን ዓዲ ብዘይ ሰብ ትርጉም ስለ ዘይብሉ ትመንእሰይ ናብ ገጠራት ክርከላ ሓጂ ዓበይቲ ዳራሻት እንዳዓነውኻ ትረኽቦም ዓበይቲ ባይቶታት መናእሰይ ዝእከብሎም ነበሩ ናይ ገጠር ባይቶታት ዳዕሮታት ጻው ኢሎም ኻ ትረኽቦም ንምንታይ መንእሰይ ትኹረት ስለ ዘይተገበረሉ እሶን ቀጻል እንታይ ክግበር ዘሎ እቲ ዘሎ ጸገም ዕምቆቱን ስፍሓቱን መጽናዕቲ ተገይርዎ መጽናዕቲ እዚ መሰረት ከኣነይ መፍትሕታት ክቕመጥሉ ኣለዎም ኢንተርናሽናል ኤንጂኦ ክኾኑ ይኽእሉ እዮም ናይ መንግስቲ ኣካላት ክኾኑ ይኽእሉ እዮም ሰብ ሃፍቲ ክኾኑ ይኽእሉ እዮም ፖለቲካል ፓርቲታት ክኾኑ ይኽእሉ እዮም ቁጽሪ ሓደ ጀንዶኦም መንእሰይ ምድሓን ክኾን ኣለዎ ስለዚ ኮይኑ መንእሰይ እንተዚሃልዮ ይሰጋገርን ዘሎ ተወለዶ ማለት ሶ ትግራይ ዝበሃል ዓዲ ነበረ ይኸውን ኣሎ መንእሰይ ኣብ ኪነት ክዛዓብል ተፈላለየ ብሰርከ ስለለለ ከባራታትዕዎ ለመሳርሕታት ላለዮም ነገራት ክሕግዞም እምበይ ሆይ ሕዚ ሰዓት ሁሉ ትግራይ ምንም ሁሉ ዘጸገም ስለለለስ ሁሉ ክሕገዝ ዝደልዩ እና ስለዚ ኩሎም ተዝሩኢና ይልላና ዳይሬክተር ማሕበር ኖታት ኣይተሸናፈስ መላሽ መናእሰይ ብምጥንኻር ኣብ ህንጸት ሰላምን ጸጥታን ዘለዎም ተሳትፎ ንምሕያል ዝሕግዝ ኢሎም ሃገር ኢሉን ትግራይ በተለይ እንደገና ለለናዮ ኩነታት ብጣዕሚ ይፍለጥ እዩ ሰላም እንደገና ለሁሉ ነገር በጣም መሰረት እዩ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ተመንእሰይ ኩነታቱ ተገንዚቡ ተሳትፎ ኣዳቢሩ አጠንኪሩ ልቱ ኣብ ከባቢ ለሎ መንእሰይውን ላደራጀ ዝመልእኽቲ እዚ ብምሕልላፍ ለሓሸ ሰላም ኣብ ምርግጋጽ ዘላቀ ሰላም ምምጻእ ተሳትፎ ክህልዮ እዩ ኣብ ዘመነ ምህርቲ 2017-18 ዓመተ ምህረት ዝለዓለ ምህርቲ ንምሕፋዝ ኣብ ምምላእ ጠለብ ዘመናዊ ድኹዕን ምትእትታው መካናይዜሽንን ትኹረት ሂቡ ይሰርሕ ከም ዘሎ ኤጀንሲ ሕብረት ስራሕ ማሕበራትን ልምዓት ዕዳጋን ትግራይ ኣፍሊጡም እቲ ኤጀንሲ ዛጊድ ልዕሊ 530,000 ኩንታል ዘመናዊ ድኹዒ ናብ ሓረስቶት ከም ዘባጽሐ ገሊጸሎም ሚካስ ታፈረን ዘዋደዶ ጸብጻብ ጎይቶኦም ንጉስ ኤጀንሲ ሕብረት ስራሕ ማሕበራትን ልምዓት ዕዳጋን ትግራይ ኣብቶም ዝሓለፉ 9 ተዋርሕ ዘሳለጦም ስራሕቲ ገምጊሙ እቲ ኤጀንሲ ኣብ ዘመነ ምህርቲ 2017-18 ዓመተ ምህረት ዝለዓለ ፍርያት ንምሕፋዝ ኣብ ምምላእ ጠለበ ዘመናዊ ድኹዕን ምትእትታው መካናይዜሽንን ትኹረት ሂቡ ይሰርሕ ከም ዘሎ ድማ ኣፍሊጡ ምክትል ኣካየዲ ስራሕ እቲ ኤጀንሲ ኣይትዮም ገብረ መስቀል ሓረስታይ ትግራይ ስግግር ሕርሻ ከመዝግብን ዘመናዊ ድኹዒ ተጠቒሙ ፍርያቱ ከሰስን ይስርሐሉ ከም ዘሎ ይገልጹ ብዕራይን ሓረስካ ያውት ናይ ትራንስፎርሜሽን አጀንዳ ዝበሃል ወይ ናይ ስግግር ሕርሻ ለውጥ ክመጽእ ስለ ዘይኽእል ነዚ ተሓሳቢ ምግባር
ሕብረት ስራሕ ማሕበራት ተፈላለዩ ስራሕቲ እናሰርሓ ይርከባ ካብ ዓሚ ጀሚሩን እስካብ ሎሚ ዓመት ኣብ ሕብረት ስራሕ ማሕበራት ትግራይ ን47 ዝኾና ትራክተራት ተኣታትየን እየን ከምኡውን ዘበቲ ዓፀድቲ እውን ሕብረት ስራሕ ማሕበራት የተኣታትዋ ኣለዋ ኣብዚ እውን ዓብዪ ኣስተዋፅኦ እናገበራ ይርከባ ግን ዝተማለአ ብበዝሒ ትራክተራትን ዓፀድትን ዘበትን ኣብ ምትእትታው ግን ገዚፍ ካፒታል ይደሊ እዩ ስለዚ ገዚፍ ካፒታል ስለዝሓትት ሕብረት ስራሕ ማሕበራት በቲ ኩናት ዝነበረን ካፒታል እውን ስለዝሰኣና እዚ ምስ ባንክታት ምስ ማይክሮ ፋይናንስታት ምስ ናይ ባዕለን ዘለዎ ኣቋል ሕብረት ስራሕ ማሕበራት እውን ምትእሳር ጀሚርና ኣለና ሎሚ ዘበን ሕፅረት ዘመናዊ ድኹዒ ከም ዘየለ ዝጠቐሱ ኣይቴማነ ዛጊድ ልዕሊ 530,000 ኩንታል ናብ ሓረስታይ ከም ዝተባፅሐ ወሲኾም የብርሁ ሕዚ ናይ መዳበርያ ሕፅረት የብልናን በብእዋኑ ዋጋ እናወፀ መዳበርያ ናብ ወረዳታት እናተላኸ ሕብረት ስራሕ ማሕበራት ዩኒየናት ብፍላይ ከዓ ነቲ ሓረስታይ ዘድሊ ኣገልግሎት እናሃባ መፅአን እየን ስለዚ ዘተኣማምን ኣቕርቦትን ብዝሓሸ ዋጋ እውን ዝበሃል ምናልባት ምስ ናይ ካልኦት ክልላት ክነፃፀር ተሎ ዋጋ መዳበርያን ዝሓሸ እዩ 530,000 ኩንታል ዝኸረመ መዳበርያ ስለዝነበረና እቲ ዝነበረ ዋጋ ከም ዘለዎ ንሓረስታይ ክቐርብ ብምግባር መዳበርያ ተጠቃሚ ክኸውን ንገብር ኣለና ኣተሓባበርቲ ከይዲ ስራሕ ሕብረት ስራሕ ማሕበራት ወረዳታት ክልተ ውላዕሎን ዓድዋን ኣይተጣዕሚ ሃይሉን ክንፈሙሉን ስራሕቲ ሕርሻ ብምዝማን ኣብ ምድንፋዕ ፍርያት ዝሓሸ ስራሕቲ ይውገን ከም ዘሎ ይዛረቡ ናብ 6 ትራክተር ነዋ እዚአን ከዓ ኣብቲ ሓረስታይ ብተመጣጣኒ ዋጋ እቲ ዘላእያ እስካብ ሕዚ ላብ 795 ሄክታር ዝሓረሰትሉ እኒኦ ላብ ልዕሊ 500 ተጠቀምቲ ሓረስቶት ልተጠቀምሉ እኒአ ናይ ዓፂዱ እውን ጅማሮ ላይ ጀመርና እኒኦ ኣብ ዝተወሰነ ከባቢታት ኣብ ዝተወሰኑ ተጠቀምቲ ላብ 300 ዝኣክል ተጠቀምቲ እቲ ናይ መኼዳ ወይ ዘብጣ ንብሎ እውን ብኡ መጠን ዝተጀመረ ነገር እዩ ዕደላ መዳበርያታትና ናብ ታሕቲ ክወርድ ጌርና ኢና ማለት እዩ ተተዓዳድሉ እውን ያው ቅድም ትብል ያው ብማኑዋል ብኩፖን ደረጃ ማኑዋል ደረጃ ኢና ንዕድል ነርና ሕዚ ናብ ዘመናዊ ተሰጋጊርና ብኢቮቸር ወይ ከዓ ብሞባይል ዕደላ ኢና ንገብር ዘለና ማለት እዩ ስለዚ ናይ ኢቮቸር ኩለን ኣብተን ዘለዋ ናይ ጣብያ ወይ ከዓ ናይ መሰረታዊ ቋልቃን መሰረታዊ ኩሉ መዳይ ማእከል ገይሩ እዩ ዝስራሕ ስለዚ ሓረስታይ በቀረው ፈጣን ግልጋሎት ይዝረክብ ካብ ብዙሕ ወፃታት ዝቕንስ ኣብ ትግራይ ኣስታት 6,000 ሕብረት ስራሕ ማሕበራት ከም ዘለዋ ኣብቲ እዋን ተሓቢሩ ምህርቲ ልምዓት እንስሳ ንምምሕያሽ ኣብ ቀለብን ሕክምናን እንስሳ ብትኩረት ይስራሕ ከም ዘሎ ቢሮ ሕርሻና ሃብቲ ተፈጥሮን ትግራይ ገሊጹ ሃፍቶም ገብረ ዮሐንስ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ኣብ ምርባሕ ደርሁ ምህርቲ ጸባም ማዓር ዓሳን ምህዳር እንስሳትን ዝተወደበ ምንቅስቃስ የሳልጥ ምህላው ምክትል ሓላፊት ቢሮ ኣይተ ዓለም ብርሃን ሃሪፈዮ ገሊጾም እሸት መሰረት ዝገበረ ልምዓት ሃብቲ እንስሳ ዝምልከት እውን ብዋናነት ኣብ 4 መሰረታዊ ኮሞዲቲታት ማእከል ጌርና ንራባረብ ዝብልና ወሲድና ዘለና ተሓንቲ ኣብ ደርሆ ልምዓት ትምልከት እያ እዚኣ ትኩረት ጌርና ንስራሕ ዝብል ወሲድና ኣለና ካልኣይታ ናይ ጸባ ልምዓት ስራሕቲ ትኩረት ጌርና ክንሰርሕ ኣለና ዝብል ሳልሳይ ናይ ማዓር ወይ ነብ ልምዓት ስራሕትና ትኩረት ጌርና ንስራሕ ዝብል ዝወሰድና ልኹነታት ኣሎ ራብዓይ ናይ ምህዳር ስራሕትና ትኩረት ንግበር ብውስን ድማ ዓሳው ዘሎ ክነልምዐሎም ንኽእል ከባውን ዓሳ ትኩረት ጌርና ንኽእል ዝብል እሱ መሰረት ጌርና ተንቀሳቐስና መፂና ኢና ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትግራይ ኣብ ሃብቲ እንስሳ ዝቐመጦ መደባት ንምዕዋት ንቀለብን ሕክምናን እንስሳት ትኩረት መሃቡ እቶም ሓላፊ ይሕብሩ እዚ ንምፍጻም መሰረታዊ ዝኾና ማሕነቆታት ኣለዋ ካብተን ማሕነቆታት ሓንቲ ታናይ ቀለብ እንስሳ ጉዳይ ታናይ ቀለብ እንስሳ በተዓንቶ ይዘልኮ ፍተን 7 ናይ ትኩረት ተጠቅሚጥና ዘለና ስለዚ ምልማዕ ቀለብ እንስሳን ምጥንኻር ስነ ህይወታዊ ዕቋ ሓመድ ማይም ብዝብል አፕሮች ንኺዳልና ንኺደለና ማለት እዩ ተኻለይ ተብዚኣ ምዚኣ ተኣሳሲራ ትመጽእ ምስጥዕና ዝተኣሰር ምስጥዕና ሃብቲ እንስሳ ዝተኣሰር እውን ተመሳሳሊ ሓደ ብዓውዩ ናይ ምክልኻል ስራሕ እዩ ናይ ክታበ ስራሕትና ኣነጣናኽር ኣለና ብኻልኣይ ብርክ ድማ ብዝሓመማ ናይ ምሕካም ስራሕቲ እውን ትኩረት ንግበር ኢልና ከም ኣንፈት ዘቐመጥና ልኹነታት ኣሎ ብሸቶ እውን ብግልፀፍቲ ፕላን ተቐሚጥ ኣሎ ማለት እዩ ሳልሳይ ምስ ጨገረት መምሕያሽ ዝተኣሰር እዩ ኣውዚ እውን ናይ ባዕሉ ማሕነቆታት ኣለዉ ዘይተፈትሑ ማሕነቆታት ግን ብፕራይቬት ሴክተር ኣን ብውስን እውን ንጀምር ኢልና ሱ መሰረት ጌርና ንኸደሉ ኩነታት ኣሎ እቲ ቢሮ ዓርሰ ምርኮሳ ማእኸል ዝገበረ ልምዓት ሃብቲ እንስሳ ይሳልጥ ምህላው ኣይተ ዓለም ብርሃን ወስኾም የገንዝቡ እዚ ምንቅስቃስ ትንገብር ብቐንዱ حزون عرسم مركوسا ما أخل غيرنا إنها نخيل قندما مستنا إمرجنسي صراحتنا تأثر باستفلا لي بروجكتات برنامجات تدقفوا استفلا لي حاجات له نايدوره نايتقلبج نايكالوت دقفات له زيومون effectively بمتقامة بيلنا تنهفت نسلم مع صراحتنا enhance نقبر له بزي بيلو هم تزول كاي أوتوت نحرس تايزع بيلو بيزكالي صراحة عدل مفتار نايوعلو أستواز قصفترو لن بدمر ما أخل تخورت نايتي أزعل مقصاص خونا له أنفتينا أقميتنا لنا
حلفون نبارن تاريخ أقسمايان زحازة موزيم أقسمايت هيريتيج كاب زتفعلالي والكسبات كرستات بمكاب نبز أحت عدي كفت كمز جبرة اتم أقل قليتم بيرو باهلن توريزم تجراي بوغنو اتبيت مذكر زقب أقل قالو تكبن مسحب بز أحت عدي كقانن كتتل كمز جبر أفليت الله كم سعب كقربي زي أمس سربعتي أتبهر زي أنا أدم سرحاتية زي عودينا أخل انتخاد تلو نحدا نسمتو تلو وزي لك يوم كنت زي مسه بكأيه وكنت زي مسه إلى من أداعان تقربون تلو بزوجين هندالك يوم زبلو بدجات جبر سلاسي بارا جبر بشحنت شعت ميتن زي رخلتن عم تمرد كم استسر حزن جرلو بيت مذكر أقسمايت هيريتيج كسب وان درجي نستفعل عليه قلقالتات كوعل دحر مسنح أبوان درج دما نصحات تجارب بقي حرعدي زي السرلون زي قاعد زقتلون كم زنبرأيو التحبار موزيم أقسمايت هيريتيج فاونديشن ممر سلمون برهز قلتهم أقسمايت هيريتيج فاونديشن ياو دجات جبر سلاسي دحن سلطان سوايم زي دما تجراي بيت منقص لزي نبرايلهم زسرعوا أيام بيت منقص تبهايلو نبار عدد ماوزي نورلو حسابنا يجرشان نبريد جبر سلاسي درج حساب زودو تزبلت نورا قلقلت نبار عدي أمزم محضر ونور سلازي نورد مالت فلينا يخصم سلطان زوها وأيو كل نبريد زبالي نورا بدحر إدمان هيك أي حرعة خينو بزحمة أسرتن مرشان تزوج حزنا برايو دحر كلن دعنا عانيو እዚ ታሪኻዊ ቦታ ዶክተር ፀሃየ ተፈራ ብዝተባሉ ተወላዲ አክሱም ምስካልኦት ፈተው ተዓድን ገበርት ሰናይን ብምዃን አክሱማይት ሄሪቴጅ ፋውንዴሽን ብዝብል ደረጃኡ ዝሓለወ አክሱማይ ሄሪቴጅ ቤተ ንባብን ቤተ መዘክርን ከም ዘጣየሹ መምህር ሰሎሞን ይሕብሩም ኣነ ዶክተር ፀሃየ ናብ ዓዲ መፅኦም ብ86 ዓመተ ምህረት ካብኡ ኣስኢሎም መኸይዶም ክሕደስ ኣለዎ ተባሂሉ እዚ ተሓዲሱ ድማ ናብ ኣገልግሎት ናይ ቤተ መፅሓፍቲ ኮይኑ እንዳገልገለ ፀኒሑ ሕጂ ናብ ሙዚየም ይኹን ዝብል ሄርቶግራፊክ ሙዚየም ዝብል ህብረተሰብ ዝጥቀመሉ መሳርሕታት ናውትታት ኩሉ እንዳሰባሰብና ክልተ ወርሒ ንገብርና እንታም ንጅምሮ እዚ ሕልፉን ነባርን ታሪኽ አክሱማውያን ዝሓዘ ሙዚየም ቅርስታት ብምስብሳብ ንህዝብን በጻሕቲ ዓድን ክፍት ንምግባር ይስራሕ ከም ዘሎ ኣተሓባሪ ከይዲ ስራሕ ባህልን ቱሪዝምን ከተማ አክሱም ዘርአዳዊት ጸጋይ ይገልጽ ተፈላለዩ ዓይነት ሙዚየም ኣለውና ሓደ አርኪኦሎጂካል ሙዚየም ኣለዎ ኣብ ሓወልቲ ኣብ ቀጽሪ ሓወልቲ ዝርከብ ካልኣይ ናይ ቤተ ክህነት ኣብ ቤተ ክርስቲያን ውሽጥ ኣሎ ናይ ቤተ ክርስቲያን ሙዚየም ኣሎ ሳልሳይ ድማ ከም ኢትኖግራፊክ ሙዚየም ከምዚኦም ዝበሉት ኣጣይሽካ ናይቲ ጻኒሕ ቱሪስት ኣብ መወሳኽ ናይ ባዕሉ ግደ ስለ ዘለዎ ንህዝቢ ክፍቲ ክኾኑ ንዓውደ ርእይ ክፍቲ ክኾኑ ኣብ ምግባር ናይ ባዕሉ ተራ እናተፃወተ ይዝርከብ ዘሎ ማለት እዩ ኣብ ሕድሕድ ውልቀ ሰብ ዘሎ ታሪኻዊ ናውትታት ኩሉ ሕብረተሰብ ኣብ ገዝኡ ካብ ዝቕመጥ ናብዚ ቤተ መዘክር ከምፅእን ንወለዶ ዝሓልፍ ታሪክ ክቕምጥን ድማ መምህር ሰለሞን በረን ኣይተዝር ዳዊት ጸጋይን ይዛረቡ ናውት መሳርሕታት እዚኣቶም ኣኪብካ ተቐጻላይ ወለዶ ዘመናዊ እንዳተተከብ ዝኸደሉ እዋን ሽሞም ኮለ እንዳጠፉ ስለ ዝኸዱ እዚኣቶም ንኸይጠፉ ብዝበሃል እዩ ኣብ ከባቢና ንጥቀመሎም ዘለና መሳርሕታት ኣኪብና ተሓድሽ ወለዶ ንኽፈልጦም እንዳሓረ ኢና ንእከም ዘለና ስለዚ እዚ ኩሉ ነገር ንጥቀመሉ ሕብረተሰብ ዝነበረና ጀሚርና ዘለና ዝኾነ ተደውርዮም ክብሪ ዘይተዋሃቦም ፈቅዶ ገዛውትና ይህሉ የወክሱም በርግጠኝነት ማለት እዩ ስለዚ እቲ ግደ ሕብረተሰብ እዚ ቤተ መዘክር እዚ እተው ዘሎ ሒዞም ጽኡናው እዚ ከርክቦ ክኽእል ኣለዎ ምክንያቱ ኣብዚ ከርክቦ ከሎ ሓደ ብስሙ ይጽሓፈሉ ዘሎ ብስሙ እዩ ኣነ እንተረኪበያ ኣይተገለ ተባሂለ ብስሙ እያ ተቐመጥ ነቲ ኻሊእ ዝመጽእ ብምሉእ ካብ ደገ ይኹን ካብ ውሽጢ ዝኾን ዝመጽእ ሰብ ግን ክፍቲ ኮይኑ እቲ ኣፍቲ ምዕቃብን ኣፍቲ ጻኒሕ ቱሪስትን ናይ ባዕሉ እጃም ይፃወት ኣሎ ስለዚ ግደ ሕብረተሰብ ኣብዚ ሙሉእ ተሳትፎ ክህልዎ ኣለዎ ሓላፊ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ዶክተር አጽባህ ገብረ እግዚአብሔር እዚ ቤተ መዘክር ዝግባእ ግልጋሎት ክህብ ቢሮኦም ድጋፍን ክትትልን ከም ዝገብር ቃላት እዮም ከም ቢሮ ብሞያለ ማሕበረሰብና ኣሎ ብምንቃሕ ኣብ ምድረጃ ውለ ሰማያታት እዚ ሎካላዊ ዩኒቨርሲቲ ስለዘለዋ ዩኒቨርሲቲ ኣክሱም ስለዚ ቀጻሊ ከዓ ብበዝሒ ለብዝሕ ኢሎም በቃ መምጣለ ቋንቋ ለብዝተፈላለየ ቋንቋ በቃ መምጣላ ደረጃ ለኣይሙ ይቅድም ኣይሙ ይስዕር ዝብል ነገር በደንብ ንተሓጋገዘሉ ኢና ዜናታት ቴሌቪዥን ትግራይ ማ ምክታል ትርከው ኩራት ተመልከትና ሕዝ ድማ ኣብና ዜና ቢዝነስ ሰዓት በጽሕና ኣለና ሃፍት ገብሩ ዜና ቢዝነስ ቀርበልና እዩ ሰናይ ምክታል
يمسكن هايلا سلاسي سلام تعنا هبل ليز خوركم تملكتنا نزعل الزحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لكم مكتتالكم عديمة سالساي زور هاجر لخا كنا إكسبو مانيفاكتشرينج إندستري تجراي كاب سنة 20 كسب حملة قلتك شحن 10 شعات أما تمرت كمز سالت بيرو إندستري تجراين بيت مخري زفر محبرات تجراين بحوار أبزهب ومجلس أفليتهم قبل جزابير قدامو نت مجلس تختاتيلو زي السبب السنة ديالو بأسناد أنت منستر إندستري فيدرال بيرو إندسترين بيت مخرج زفر محورات تجراي إكسبو مانوفاكتشرينج إندستري نحويتن داغمهن ساتن حدنة تجراي بزيل المري حسم سالسايزور هاجر لها أنا إكسبو مانوفاكتشرينج إندستري تجراي كابسنا 20 كسب حملة خلته 10 شوعات عام تمرت أبى كتمام غلق كم سالت حلافيت بيرو إندستري تجراي ويزرو الماز جبرت على جليسن زي إكسبو مقتلتا تبهاجر بركي إثيوبيا تمرت بزول أب مودعتا قنبت تخايدو زي إثيوبيا تمرت زبهال ياو ناي 10 عامت بروجكت يو بلان يو بهاجر درجة استتحزب مثال ساي جزيه لو عامت تخايدو له بكل البركون كل التجزيه وزحلف عامتها تكايدنا لو مو نسال ساي جزيه إنا نكايد زلنا مالتيو اتسال سايزور هاجر لها قنا إكسبوم إنفستمنت تجراي نابنور نكمل لسن زلوت أجمعات عم غرافن نايوعل جدا كم زلوز جلوس دمام مختل بريزيدنت بيت مخرج زفر محبرات تجراي آيت أجاي حد قيام سحبات إنفستمنت ون ناو تجراي زمس إنفستمنت ون زي بزقرق من قدي عم تجراي زلو تشالنجات أيام بزنصر من قدي نزي بزفتح من قدي بسرارحة بأودادها بقلقلة وهبة زيهم بزقرق من قدي أو وانتي إكسبون دعرت إكسبون مدو كينون خدو بزمدو زيكعة إنفستمنت تقدراي سحواين تبهاجين زخون اللخنتات لك خمس قدم حزنا ورا اللخنتات ناوز ملص اللخنتات تحر نزي ما حنقوز قلنا نجرك أخف الله نزي ما حنقوز زيكعة تفوليو مفتاح قمتولو نايوعلو 10 عرفيتو هايلو زحسب مالتي من قاح مانوفاكتشرينج إندستري تجراي عداقا أبمت السارن تتكأت فريات أم مفتارن علامات قبل إكسبو مخانون يردوم وطيت ناي مانوفاكتشرينج إندستري نمسفح نمفلات عداقا نمتأسسار ونايوعلو عدل يفتوري مالتيو أو ساتفو بركز زولو ناي عدوشتن كاب تجراي وطاق زولو سافافتس كلو سلازخونة اقرا من قدوون ياو عداقا متأسسار نسب زفالتولو مهرتم زفالتولو يو مالتيو هل زوم تكات مهرتي زوفريو اكسبورت زغورو سبهافتون ياو ابزي انفست خغورو مچو كنتات مفتارون يطقم او كل خاو زلو مانوفاكتشرينج اندستري ساتفو زلو اكلات ابزي اكسبوزي مصيوم تساتفتو خنو صاوعيتنا إنا ونقرر ندل مالتيو إكزيبيشن بانل ميت عويو جيان مرقا حدش مانوفاكتشرينج إندستري تكالاتن أكال اتصال سايزور هاجر لخقنا إكسبو مخانوم نمفلات تخايلوم محبرات حبرت سراح الزمن زطلبو تكنولوجيات بمتتاو أب مبرح قطبات تجراي قدأن كفتسماي قباء كبل حلافنتو ستوسنا حبرت سراح محبر عقارن لقحن يونين تشوم عفليتم جنة كحساي توسخ حزان أب كتما مقلة لعلي ساماني عقارن لقحن حبرت سراح محبرات كم زلوا يحبرو عكايد سراحنا يجنزب عقارن لقحن يونين جمعة أي تجبريو تكدانا زيد ما دول قطبة عبيد كي يهلو زجبري لهم عاوزي عبي سجم مسئنه حدش تكون مسرتا دليتاتي مسألة أفتن نبرات كنت أخونكم هم زي تعطوا وقتلهم تلخا مهنياتهم يقول سلكا بفلاي أبزحت محاورات زرعنا ينهي كعقم هان لعلي لمثال تام حور كاب 30 مليون زي يبلص هافتن هالوا نحدسب 1 مليون لقح يفقدوا دحرزن 30 مليون تم 30 دحر وسيدمان تزلو شح 2000 حساب اسكع ገንዘብ ዝከብ ተጠውዙሉ ኩነታት ይዘሎ ማለት ዋና ዓላማ ሕብረት ስራሕ ማሕበራት ማሕበር ቁጠባው ጸገም ሕብረተሰብ ንምቅራዝ ተጣየሻት ካላቲን ዝበሉ አይተ ገብረ ህይወት በውሕድ ቁጥሪ ካፒታልን አባላትን ዝንቀሳቀሳ ዘለዋ ማሕበራት ተወዲበን ጠንካራ ቁጠባ ክፈጥራ ይግባ ኢሎም እዘብ 80 ዕቋር ለቕሒ ተዓኪቡ ንየሰብ ናብ ከባቢ 160 ሺህ ይኸውን ለምሳሌ እዚኦም ኣብ 3 ተንገብሮ ተሓደ 60 ሺህ ዝሃበ ተሓደ 50 ሺህ ዝሓዘ ተሓደ 50 ሺህ ዝሓዘ እንተንገብሮም ንወግልጋሎት ጽፉፍ ቁልጡፍ
ንኩሉ ማዕረ ብዝገብር መንገዲ እንታ ክንከይድ ተመክሮ ምስፋሕ ብሉጻት ስራሕቲ ገንዘብ ዕቋርን ልቃሕን ሕብረት ስራሕ ማሕበራት ኣብ ዝብል መድረኽ ምስ ኣባላታት ዘተየት ሓላፍነታት ዝተወሰነ ዕቋርን ልቃሕን ዩኒየን ጨምዓ ኣብ ምትእታው ኣማራጭ ቴክኖሎጂ ኣተሓዛ ኣባላት ምውሳኽ ካፒታልን ኣባላትን ኣዲህባ ካብ ኣባላት እታ ሕብረት ርእይቶ ተዋሂቡ እዩ ዓቕም ናይቲ ዝወስድ ተለቃሓይ ኩነታቱ ኣብ ባይታ ምፍታሽ ትት ንግዲ ትልሙ ከቕርብ ብምግባር ትልሃበና ጋራንቲ ውሕስና ብትክክል ከመልስ ልኽእል ድዩ ዝብል ብኡ ደረጃ ኣብ ምግምጋም ዘለና ነገር ምርኣይ ከድልየና እዩ እተን ትካላት በዓልተን ዝመርሕኦ ዝኸፍልኦ ኣማኻሪ ቢዝነስ ተቐሚጡ በበይ ከኣትዋ በበይ ክወፃ ከም ዘሎን ክቕመጠሉ ኣለዎ ዶንበር ሓላፍነቱ ዝተወሰነ ሕብረት ስራሕ ማሕበር ናይ ገንዘብ ዕቋርን ልቃሕን ዩኒየን ጨምዓ ወይዘሮ ሰናይት ኣይናለም ማሕበራት ሕብረት ስራሕ ኣማራጭታት ቴክኖሎጂን ብቑዕ በዓል ሞያን ብምውናን ኣብ ዳግመ ሕውየት ትግራይ ግደአን ክፍጸማ ይግባእ ኢለን ዋና ዓንዲ ሕቆ ናይ ሓንቲ ዓዲ ናይ ሓደ ማሕበረሰብ ናይ ሓደ ስድራ ናይ ሓንቲ ገዛ መሰረት ኢኮኖሚ ስለ ዝኾነ ነቲ ኢኮኖሚያዊ ምዕባለ ንምምጻእ ተጸበይት ክንኾን የብልናን ንማንም ክንጽበይ የብልናን እዚኣ ዘለና ሕብረት ስራሕ ማሕበራት بعلنا عرسنا في إلنا تلوتو بعلنا مزينا يا بعلنا صريحنا أبز حشة برك كنوصل للنخل عدل لكن فترة زقبنا حلفنا تستوسن عقار لقاحينين جمعة عبد خلت شحنت شعنتنا عام تمرست مسرتة تخون عبد حز أوان لعل حدميتي عبالات محبرات حبرة سرح ونينا تركب زي خبركم انت ملكتنا نزع الزحرنا يوم زينات بيزنس يوم نيرم زينات بيزنس هارتكم حبيبكم صالحة حزينة بمساحتي هذا سلاسي دبر مكائل كما تسكم سلام حز دما ابناي زينا ساعة سبورت بتحنا لنا كرة تملكتنا زيناتات وشت عدن وزانا كاتيتو زينا سبورت زقرب لنا دما مسارحتنا حيلهم كيروسيو تخطاتنا سلام متعنا هبنا دحن تصنحكم زخبركم تملكتنا نساعد بلنا حبرتا سبورت حزنا قريبنا سنة مكتسل ودر سبورت أبيات تمرتي تتنخيرو كقتلي جباك بلو سبورتنياتات جليتهم أما نقول أبيات تمرتي كفلكة محاولة كايد زغني سبورت ودر وانتزازميو زمن برهانته وسخزر زرلهم بأربعة عين سبورت نسلسل سومن كايد زغني ودر سبورت أبيات تمرتي كفلكة محاولتي جنبوت 10 كلا تشحن 10 شعاتن عم تمرت تزازيم كم دي عين ودر مكيادو نتمهرو بعكلاون لبناون أنكرتات كونو كم زحجز تساتفتي ودر سبورت أبيات تمرتي كفلكة محاولتي زاربوم زدوز نيرما حرن كنقصاص يقرنا كمون امونغنا لبطعمي محزنت الفترنا هم تمهارو اكل بقعتنا بوست جبرناي هم سوسايتي لا متسرنا سوسايتي ناخلو تمرتيتات تمهارس بحدن خنغانا رخكبنا كتنكر تمهاراي نشمون 9 ساعات بتخطات كوفي لولو ساعات دبرتي متص كونسنتريت لي مغارك متص سلالخل على سبورت من قصاص مستافو تمهاراي من نقاحن ببزح ነገር ከስተውዕል እንተጠቀም ኢላ ይحسن أبيات تمرتي مسارات كل عين سبورت سلازخنا بعتب كسرح لي يقبا يبلو ممران سبورت اتاقف لختما تافر قبر مريم مكونن كيدانن كل سبورت مسارات أبيات تمرتين هتصاونت كابابات تمرتي متو أبيات تمرت دما فلفل سبورتنياتات وردات هنا وردات نابلكم يغزل سلازي كل جزء أبيت تمرت السرح نجرنا كل مسارات سلالخنا أبيات تمرتي سبورت كم حدا أمامن كم حدا عبي وانين غيرن تخرت هيبن كسرح لي يقبا ولدي تمهارون كوينكا سبورت زولو الرعاية تمهار سنة بس سبورتي مثلا عندك الناس وهاون الرعاية تحس ذات لزخنا زبزني هي بحرس تطبق مخانو وطيتها مخانو تحابير كاكا مستوى زولو محداري مست محورسة محادركا كاتسالنا زولو سرح كنسرح لنا كلاتنا سب مويا زلنا ماتي ودر سبورت أبيات تمرتي اتاقف لها تمام وردرات بموساخ تتناخيرو كم زغتل اتحاوري كيد سرح سبورت كفل ختما حاولتي اي تتسفاي تادس يغلز كاونيكس جميعنا كن ببيت تمرتو مالتي هدهد أبيات تمرتي بيت تمرتات ناي بعلن سبورتنيا حيزن كي تحاوسا حيزن مصين مبزحتي تمهارا عندنا ناي سبورت اكسسنا ناي تساتفو اكسس لكاغني
ኢና ከም ትልሚ ሒዝና ኣለና ንቀጻሊ ማለት እዩ ተኸካየድ ቀነይ ውድድር ስፖርት ኣብያተ ትምህርቲ በአትሌቲክስ ኢትዮ ቻይና ብኩዕሶ እግሪ ካብ 50 ክሳብ 80 ብደቂ ተባዕትዮ ክላስተር ሓየሎም ብደቂ ኣንስትዮ ክላስተር ሞሞና ካብ 9 ክሳብ 12 ክፍሊ ብክልቲኡ ጾታ ክላስተር ሞሞና ብኩዕሶ መርበብ ካብ 50 ክሳብ 80 ክፍሊ ደቂ ተባዕትዮ ኢትዮ ቻይና ብደቂ ኣንስትዮ ክላስተር ሞሞና ካብ 9 ክሳብ 12 ክፍሊ ብደቂ ኣንስትዮ ክላስተር ሓየሎም ብኩዕሶ ስክዒት ካብ 50 ክሳብ 80 ብክልቲኡ ጾታ ክላስተር ሞሞና ተዓወት ኮይነን زخبركم تملكتنا نسعى زبلنا حبرة سبورت زياتهم نيرم نمكتال خير مسكين سلام كرات تملكتنا زيناتات ساعات أوزي زازيمنا نمكتالكم عزينا مسكينا مس كالو توسيتات تلفزيون ترايكم جدفكم سنة